أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ئىمام ئەل ئەزەم ئەبۇ ھەنىفە نۇئمان ئىبن سابىت رازىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە ئەرداه يازغان فىقھۇل ئەكبەر ناملىق بۇ قىممەتلىك ئەسەرنىڭ تېكىستىنى ئوقۇش بىلەن بىرگە، بۇ ئەسەرنىڭ شەرھى، شەيخ مەغنىساۋى رەھىمەھۇللا يازغان شەرھۇ فىقھىل ئەكبەر ناملىق بۇ كىتابنى بىرگە ئوقۇيمىز. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا ئەڭ ئاخىرقى دەرس، بۇ كىتابنىڭ ئەڭ ئاخىرقى دەرسى. وقاسم وطاهر وإبراهيم كانوا بني رسول الله دېگەن يەرگە كەلدۇق، مۇشۇ يەردىن باشلايمىز. ۋە قاسىم ۋە تاھىر ۋە ئىبراھىم، بۇلار رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئوغۇللىرى ئىدى. ۋە فاتىمە ۋە رۇقەييە ۋە زەينەپ ۋە ئۇممۇ كەلسۇم، بۇلارنىڭ ھەممىسى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىزلىرى ئىدى. ئەمدى ئىمام ئەزەم بۇ مەسىلىنى بۇ يەرگە نېمىشقا كەلتۈردى دېگەندە، بىز رەسۇلۇللانىڭكى قانچە ئايالى بار ۋە قانچە ئوغۇل، پەرزەنتلىرى بار، بۇنى بىلىش كېرەك. چۈنكى بەزىلەر بۇندىن زىيادە دېگەن، بەزىلەر بۇندىن كەم دېگەنلىكى ئۈچۈن ئەھلى سۈننەتنىڭ كۆز قارىشىدىكى ئېتىراپ ئەڭ كۈچلۈك بولغان ئوغۇللىرى مۇشۇ دەپ شۇنى دېمەكچى. وإذا أشكل على الإنسان شيء من دقائق علم التوحيد. ئەمدى قاچانكى ئىنسانغا تەۋھىد بىلىمىنىڭ ئىنچىكە مەسىلىلىرىدىن بىرەر نەرسە مۈشكۈل بولاپ قالسا دېگەن، يەنى مۈجمەل بولاپ قالسا، مۈجمەل بولاپ قالسا، يەنى بۇنى ئەشكەلە دېگەن گەپ، يەنى بۇنىڭ شەكلى، بىر مەسىلە ئۇنىڭ شەكلىگە كىرىۋالسا يا بۇنىڭ شەكلىگە كىرىۋالسا، بىز ئۇقالماي قالساق، ئاندىن يا ئۇنىڭغا يا بۇنىڭغا ئوخشىۋالسا، بىز ئۇنى شۇنىڭ بىلەن شۇ سەۋەبتىن ئايرىيالماي قالساق دېگەن گەپ. ئايرىيالماي قالسا، مۈجمەل بولاپ قالسا، فإنه ينبغي له أن يعتقد في الحال ما هو الصواب عند الله تعالى. شۇنىڭ بىلەن ئۇنىڭغا ينبغي له دېگەن، يجب له دېگەن بولدى. ئۇنىڭ شۇ ھالەتتە، يەنى ما هو الصواب عند الله تعالى، ئاللا تائالانىڭ دەرگاھىدا توغرا بولغان نەرسىنى ئېتىقاد قىلىشى ۋاجىپ بولىدۇ. إلى أن يجد عالما فيسأله. يەنى قاچانغىچە بۇ، يەنى بىر ئادەم بىر مەسىلىنى، ئەقىدە مەسىلىلىرىدىن بىر مەسىلىدە، بىر مەسىلە بۇنى چىگىش بولاپ قېلىپ، چىگىش بولاپ قېلىپ، مۈجمەل بولاپ قېلىپ، بۇنى ئوبدان ئايرىيالماي قالسا، نېمە دېيىش كېرەك؟ بۇ، مەن بۇ مەسىلىدە ئاللا تائالانىڭكى نەزىرىدە قايسى توغرا بولسا، شۇنى توغرا دەپ ئېتىقاد قىلىمەن دېيىش كېرەك. مۇشۇ مۇنداق قىلىپ ئۆتۈپ كەتسە بولامدۇ؟ ئەمدى توختاپ قالسا، بۇنى يېشىۋەتمىسە بولامدۇ دېسە، ياق. بۇ تاكى بىر ئاشۇنى بىلىدىغان بىر ئالىمنى تاپقانغا قەدەر. ئاشۇنى بىلىدىغان ئالىمنى تېپىپ، شۇنى سورىغانغا قەدەر بۇ رۇخسەت بېرىلىدۇ. ئەمما ئالىمدىن بىرنى تېپىپ سورىمىسا، ئۇ چاغدا يەنە گۇناھكار بولىدۇ. بەزىدە تېخى ئىماندىن چىقىشى مۇمكىن. خەتەرلىك، ئەگەر ئىنچىكە مەسىلىلەردىن بولاپ قاپ قالسا. چۈنكى ئاللا تائالا، فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون دەۋاتىدۇ. ئەگەر سىلەر بىلمەيدىغان بولساڭلار، بىلىدىغانلاردىن سوراڭلار دەيدۇ. شۇ بۇلار ئىنساننىڭكى ئەڭ مۇھىم مەسىلىسى ئەقىدە مەسىلىسى دۇنيا ھاياتىدىكى. بۇلارمۇ ئەقىدىنىڭ ئىچىدىكى زەرۇرىياتى دىن. يەنى زۆرۈر مەسىلىلەر بار. بىلمىسە بولمايدىغان، ئادەمنى بىلمىسە، ئادەمنى كاپىرغا چىقىرىدىغان، كاپىرغا ئېلىپ بارىدىغان مەسىلىلەر بار. مۇشۇ مەسىلىلەرنى چوقۇم بىلىش كېرەك. ئەمدى بۇنداق مەسىلىنى بىر ئادەم بىلمەي قاپ قالسا، بۇ ۋاقتىدا ئاللا تائالانىڭ نەزىرىدە قايسى توغرا، شۇنى قىلىپ، شۇنى ئېتىقاد قىلىمەن دېيىش كېرەك ۋە شۇ مەسىلىنى بىلىدىغان بىر ئالىمنى تېپىپ، بىلىدىغان ئالىمنى تېپىپ، شۇ مەسىلىنى ئايدىڭلاشتۇرۇۋېتىش كېرەك ۋاقتىدا. ولا يسعه تأخير الطلب. ئۇنىڭغا بۇ تەلەپنى كېچىكتۈرۈش، لا يسع دېگەن گەپ، لا يجوز. بۇ تەلەپنى كېچىكتۈرۈش جائىز بولمايدۇ. ولا يعذر بالوقف فيه. بۇ مەسىلىنىڭكى جاۋابىنى تېپىشتا ئۇنىڭ توختاپ تۇرۇشى نېمە، ئۆزرىسى قوبۇل قىلىنمايدۇ. توختاپ تۇرۇش بىلەن ئۇنىڭ ئۆزرىسى قوبۇل قىلىنمايدۇ. ئۆزرىسى ئۆزى قوبۇل بولمايدۇ. ويكفر إن وقف، ئەگەر توختاپ تۇرسا كاپىر بولىدۇ. مۇنداق گەپ. يەنى ئەگەر مۇشۇ ئەقىدە بىر مەسىلىسى، يەنى من ضروريات الدين. ئەقىدىنىڭمۇ تارماق مەسىلىلىرى بار، ئاساسىي مەسىلىلىرى بار. يەنى ئەقىدىنىڭ ئاساسىي مەسىلىلىرىدىن بولاپ قاپ قالسا، توختاپ تۇرسا كاپىر بولاپ قالىدۇ. وخبر المعراج حق. مىئراجنىڭ خەۋىرى ھەقتۇر. مىئراج خەۋىرى ھەقتۇر. ومن رده فهو مبتدع. كىمكى مىئراج خەۋىرىگە ئىنكار قىلىدىكەن، رەت قىلىدىكەن، مىئراج خەۋىرىنى رەت قىلغان ئادەم، فهو مبتدع ضال. بۇ بىدئەتگەردە ئازغۇن بولىدۇ. بىدئەتكاردا ئازغۇن بولىدۇ. وخروج الدجال ويأجوج ومأجوج، دەججالنىڭ چىقىشى، يەئجۇج مەئجۇجنىڭ چىقىشى، وطلوع الشمس من مغربها، قۇياشنىڭ ئۆزىنىڭكى ئولتۇرىدىغان، يەنى مەغرىبىدىن چىقىشى، قۇياشنىڭ غەربتىن چىقىشى، ونزول عيسى، ئەيسا ئەلەيھىسسالامنىڭ ئاسماندىن چۈشۈشى، وسائر علامات يوم القيامة، قىيامەتنىڭ قالغان ئالامەتلىرى، على ما وردت به الأخبار الصحيحة، يەنى سەھىھ ھەدىسلەر كەلگەن، ھەدىسلەرگە ئاساسەن كەلگەن بارلىق ئالامەتلەر حق كائن، ھەممىسى ھەقتۇر، بەرھەقتۇر، راستتۇر، بولغۇچىدۇر. ئىمام ئەزەم بۇ يەردە بىزگە قىيامەتنىڭ ئالامات كۇبرالىرىنى دەپ بەردى. ئالامات كۇبرا. ئالامات سۇغرالىرىنى دېمىدى. چۈنكى ئالامات سۇغرا، ئالامات كۇبرانىڭكى ئىچىگە كىرىپ كېتىدۇ. ئەمدى نېمىشقا بەردى قىيامەتنىڭ ئالامەتلىرىنى بۇ ئەقىدىگە تىقىپ قويدى دېسە، چۈنكى بۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىمۇ دىندىن. دىندىن. ئەقىدە دېگەن دىن بىلىمى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىغا جىبرىئىل ئەلەيھىسسالام كەلگەن ھەدىستە تۆت خىل ئىشنى سورىغان. بىرىنچى، ئىسلام نېمە دەپ سورىغان. ئىككىنچى، ئىمان نېمە دەپ سورىغان. ئۈچىنچى، بەزىدە ئىماننى بالدۇر سورىغان، ئىسلامنى كېيىن سورىغان چىقىپ، ئىختىلاپ بىلەن چىقىپ. ئۈچىنچى، ئېھساننى سورىغان. تۆتىنچىسى، قىيامەتتىن سورىغان. قىيامەتتىن سورىغان. شۇ قىيامەتتىن سورىغان. شۇنىڭ ئۈچۈن ئىنسان مۇشۇ تۆت، ئۇنىڭ كەينىدىن جىبرىئىل ئەلەيھىسسالام كەتكەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام، جىبرىئىل ئەلەيھىسسالام سىلەرگە دىنىڭلارنى ئۆگىتىش ئۈچۈن كەلدى دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ تۆت ئىشنى دىن دەپ ئاتىدى. ئىمان، ئىسلام، ئېھسان ۋە ئەشراتۇس سائە، قىيامەتنىڭ ئالامەتلىرى. ئەمدى بىر ئادەم ئىمان ئېيتىپ مۇسۇلمان بولىدىكەن. ئۇنىڭ كەينىدىن ئىسلام بىلەن، شۇ ئىماننىڭكى تەقەززاسى بىلەن ئىسلامغا ئەمەل قىلىدىكەن، بويسۇنىدىكەن. ئۇنىڭ كەينىدىن بۇ ئىمان ئىسلامىنى ئېھسان بىلەن، يەنى ئىخلاس بىلەن قىلىدىكەن، خۇددى ئاللا تائالانى كۆرۈپ تۇرغاندەك قىلىدىكەن. ئەمدى ئانداق بولاپ بولغاندىن كېيىن، ھەممىنى قىلىپ بولغاندىن كېيىن، بىر ئىنسان يەنە بىر ئىشنى ئۇنتۇپ قالماسلىقى كېرەك. يەنى ئۆلۈمنى ئۇنتۇپ قالماسلىقى كېرەك. ۋە بولۇپمۇ ئاشۇ قىيامەتنى ئۇنتۇپ قالماسلىقى كېرەك. ئاندىن ئۆلۈم دېگەن ھەممە ئادەمگە تەبىئىي كېلىدىغان ئەجەل. قىيامەت دېگەنچۇ مەجبۇرىي كېلىدۇ ھەممەيلەنگە. قىيامەت كەلگەندە ئەجىلى كىچىك بالا بولسۇن. مەسىلەن، نورمالدا ئۆلۈم دېگەندە ئەمدى قېرىپ قالغاندا ئۆلىدىغان گەپ ھەم كۆپ، كۆپ ھالەتلەردە ئىنسان 50 ياشنى ئاشقاندىن كېيىن ئۆلىدۇ كۆپ، كۆپ چاغلاردا. كۆپ كىچىك بالىلارنىڭ ئۆلۈپ كېتىشى نورمال ھادىسە ئەمەس ئەمدى. كىچىك بالىلارنىڭ، ياشلارنىڭ ئۆلۈپ كېتىشى نورمال ھادىسە ئەمەس. يا ھادىسىلەردە ئۆلۈپ قالىدۇ، ئاز بىر قىسىملىرى كېسەللەر ئۆلۈپ قالىدۇ، بەزىلىرى ئۇرۇش، يەر تەۋرەش، بالايىئاپەتلەردە ئۆلۈپ قالىدۇ. لېكىن نورمال ئۆلۈمدە قېرىلار جىق ئۆلۈپ كېتىدۇ. ئەمدى قىيامەت دېگەندە چوڭ، كىچىك، چوڭ، پىشىق، ياش، كېسەل، بالا كەلسۇن، كەلمىسۇن، ھەممىسى ئۆلۈپ كېتىدىغان ئىش بولغاندىكىن، ئىنسان مۇنداق بىر ھالەتكە، ھەم بۇ تۇيۇقسىز ئۇشتۇمتۇت كېلىدىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام قىيامەت بىلەن مېنىڭ ئارام مۇشۇ قاش بىلەن كىرپىكنىڭ ئارىسىدا، مۇشۇ ئىككى قول مېنىڭ ئارىسىدا سەببابە بىلەن ۋۇستانى كۆرسەتكەندەك يېقىن ئىش بولغاندىكىن، بۇنىڭغا ئىنسان داۋاملىق نېمە بىلەن، دىققەت بىلەن، ھوشيارلىق بىلەن كۆز تۇتۇش كېرەك. ئاندا قىيامەت قايىم بولاپ قېلىش ئۈچۈن نېمە كۆز تۇتۇش كېرەك؟ قانداق قىلىش، ساقلاپ تۇرۇش كېرەكمۇ دېسە، ئىبادەت. بىر ئادەم، ئەگەر سىز بىر ئادەم، مەسىلەن، ساقايماس بىر راك كېسىلىگە گىرىپتار قالغان بولسا بىر ئادەم، ئاللا تائالا ھەممە راك كېسىلى ئادەمگە ئاللا ئۆزى شىپالىق بەرسۇن. ئۇنىڭ دوختۇردىن بىرسى سىزنىڭكى 6 ئايلىق ۋاقتىڭىز قاپتۇ دېگەن بولسا، ئۇ ئادەم نېمە ئىش قىلماقچى؟ ئۇنىڭ يېگەن تامىقى تاماق بولمايدۇ، يېگەن تاماق تاماق بولمايدۇ، سۈيى سۇ بولمايدۇ، گەلدىن بىر نەرسە ئۆتمەيدۇ، ئىچى غەمگە توشاپ كېتىدۇ. شۇنداق ھەممە ئادەم بۇ دۇنيانىڭ راھەت-پاراغەتلىرىدىن ھۇزۇر ئالسا، ئۇنىڭ ئالغىنى بىر زەھەر زەققۇم بولىدۇ. يەنى ئىچى سىقىلىپ كېتىدۇ. ئەمدى ئانداق ئادەم نېمە قىلىش كېرەك؟ يەنى خۇشاللىقنى تاشلاپ، ئاخىرەتكە تەييارلىقنى باشلىشى كېرەك. ئاندا ئادەم نېمە ئىش قىلىدۇ؟ بار يوق پۇل مال مۈلۈكلىرىنى ياخشى يوللارغا خەير ساخاۋەت قىلىۋېتىدۇ. بىر قۇر بولسىمۇ ئىبادەت قىلىۋالىدۇ، ئىبادەت قىلىۋالىدۇ. بىز داۋاملىق شۇنداق تۇرۇشىمىز كېرەك. قىيامەتكە شۇنداق تەييارلىق قىلىشىمىز كېرەك. شۇنداق تۇرۇشىمىز كېرەك. ئۇنىڭ كەينىدىن بۇ ئالامەتلەرنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە دەپ بەرگەن ئالامەتلەر، ئالامەت سۇغرا، مەسىلەن، كىچىك بالا ئۆزىنىڭكى، نېمە، ئايال كىشى ئۆزىنىڭكى خوجىسىنى تۇغىدۇ. مەسىلەن، شۇنداق نامرات ئادەملەر بايداشىپ، ئۆي سېلىشتا بەسلىشىپ كېتىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەرگەن ئىشلار ئالامەت سۇغرالار. ئۇنىڭ كەينىدە ماۋۇ ئىمام ئەزەم دېگەن ماۋۇ مەيەردىكى ئالامەتلەر ھەممىسى ئالامەت كۇبرالار. مۇشۇ ئالامەت سۇغرا، ئالامەت كۇبرالارغا ھەممىگە تەييارلىق قىلىپ، مۇشۇ قىيامەتكە، مەسىلەن، قىيامەت كەلسىمۇ، يەنە بىز ئاللا تائالانىڭ ئالدىدا يۈزىمىز يورۇق قوپ قالغۇدەك ھالەتتە تەييارلىق قىلىپ تۇرۇشىمىز كېرەك. مانا مۇشۇ مۇئمىن مۇسۇلماننىڭ بۇرچى. ئەمدى بىز ئىمام مەغنىساۋى رەھىمەھۇللا يازغان شەرھىنى ئوقۇپ باقايلى. يەنى، والله تعالى يهدي من يشاء إلى صراط مستقيم. ئاللا تائالا خالىغان بەندىسىنى توغرا يولغا باشلايدۇ، دەيدۇ ئىمام ئەزەم رەھىمەھۇللا. مۇشۇنىڭ نەس مىشەدە ئاخىرلاشتى. نەس مىشەدە ئاخىرلاشتى. ئەمدى بىز ئىمام مەغنىساۋى رەھىمەھۇللا، ئىمام ئەزەمنىڭكى ۋە قاسىم، قاسىم، تاھىر، ئىبراھىم رەسۇلۇللانىڭ ئوغۇللىرى ئىدى. قاسىم، تاھىر، ئىبراھىم قاتارلىقلار رەسۇلۇللانىڭ ئوغۇللىرى، فاتىمە، رۇقەييە، زەينەپ، ئۇممۇ كۇلسۇم، رىزۋانۇللاھى ئەلەيھىم ئەجمەئىنلەرنىڭ ھەممىسى رەسۇلۇللانىڭ قىزلىرى ئىدى، دېگەن بۇ سۆزىدە نېمە دەيدۇ؟ هذا رد على من روى أن أولاد رسول الله صلى الله عليه وسلم أكثر أو أقل من المذكورين في هذه، يەنى دېمەكچى، ئۇنىڭ بۇ ئىمام ئەزەمنىڭ ما قەۋلى، رەسۇلۇللانىڭ ئەۋلادلىرى يا يۇقىرىدا زىكىر قىلىنغانلاردىن كۆپ ياكى يۇقىرىدا زىكىر قىلىنغانلاردىن ئاز دېگەن ئادەمگە رەددىيە قايتۇرۇپ كەلتۈرگەن قەۋلىدۇر. في هذه الرواية وهي لصحيحة، مۇشۇ رىۋايەتتە. مانا بۇ ئەڭ توغرىسى مۇشۇدۇر دەيدۇ. يەنى كان رسول الله، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تزوج خديجة. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەدىچە ئانىمىز بىلەن ئۆيلەنگەن ئىدى. ۋە ھالبۇكى رەسۇلۇللا خەدىچە ئانىمىز بىلەن ئۆيلەنگەندە 25 ياشتا ئىدى. 25 ياشتا ئىدى. خەدىچە ئانىمىزدىن رەسۇلۇللاغا ئالتە ئەۋلاد تۇغۇلدى. ئالتە ئەۋلاد تۇغۇلدى. ۋە رەسۇلۇللاغا مارىيە ئانىمىزدىن ئىبراھىم دەپ بىر ئوغۇل تۇغۇلدى. ئۇ مارىيە ئانىمىز بولسا جارىيە قىبتىيە، يەنى مىسىرلىق قىبتىيغا تەۋە بولغان بىر جارىيە ئىدى، دېدەك ئىدى. ۋە ولد إبراهيم، ئىبراھىم، رەسۇلۇللانىڭ ئوغلى ئىبراھىم بولسا مەدىنەتۇل مۇنەۋۋەرەدە تۇغۇلغان ئىدى. ومات صغيرا. كىچىك ھالىتىدە، رضيعا، ئېمىپ تۇرۇۋاتقان ھالىتىدە ۋاپات بولۇپ كەتكەن ئىدى. ئەمما قالغان ئوغۇللىرى ھەممىسى، ئوغۇللىرى، قىزلىرى مەككەتۇل مۇكەررەمەدە تۇغۇلغان ئىدى. بەرا رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: لما توفي إبراهيم، ئىبراھىم ۋاپات تاپقان ۋاقتىدا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى: إن له مرضعا في الجنة. ئۇنىڭ جەننەتتە بىر ئىنىك ئانىسى باردۇر، دەپ شۇنداق دېگەن ئىدى. ئەمدى بىز مەيەردە مۇسەننىپمۇ بايان قىلمىغان ۋە شارىھ رەھىمەھۇللامۇ بايان قىلمىغان. ئەمدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرىنىڭ ئىسىملىرىنى بىر سۆزلەپ ئۆتۈپ كېتەيلى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 11 ئايال بىلەن ئۆيلەنگەن ئىدى. ھەممىسى ئۇمماھاتۇل مۇئمىنىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات تاپقان ۋاقتىدا توققۇز ئايالى بار ئىدى. ئىككى ئايالى رەسۇلۇللا ھايات ۋاقتىدا ۋاپات تاپقان ئىدى. بۇ ئىككىسى بولسا خەدىچە ئانىمىز بىلەن زەينەپ بىنتى خۇزەيمە رەزىياللاھۇ ئەنھۇمالاردۇر. ئەمدى ئۇمماھاتۇل مۇئمىنىن ئانىلىرىمىز تەرتىپ بىلەن مۇنداق. بىرىنچى، خەدىچە بىنتى خۇۋەيلىد رەزىياللاھۇ تائالا ئەنھا. خەدىچە بىنتى خۇۋەيلىد ئۇممۇل مۇئمىنىن رەزىياللاھۇ ئەنھانى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەڭ بىرىنچى قېتىم، رەسۇلۇللا 25 ۋاقتىدا، خەدىچە ئانىمىز 40 ياش ۋاقتىدا ئۆيلەنگەن ئىدى. رەسۇلۇللا خەدىچە ئانىمىزنىڭ ئۈستىگە ھېچقانداق ئايال ئالمىغان ئىدى. ئىككىنچى ئايالى سەۋدە بىنتى زەمئە. ئۈچىنچى ئايالى ئائىشە بىنتى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇما. رەسۇلۇللا ئالغان بىردىنبىر قىز، ئالغان ئايالى مۇشۇ ئائىشە ئانىمىز ئىدى. تۆتىنچى ئۇممۇل مۇئمىنىن ھەفسە بىنتى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قىزى ھەفسە ئانىمىز. بەشىنچىسى زەينەپ بىنتى خۇزەيمە، ئۇممۇل مەساكىن دەپ لەقىمى بار ئىدى. ئالتىنچىسى ئۇممۇ سەلەمە، ھىندى بىنتى ئەبى ئۇمەييە، ئۇممۇ سەلەمە ئانىمىز. يەتتىنچىسى ئۇممۇل مۇئمىنىن زەينەپ بىنتى جەھش رەزىياللاھۇ ئەنھا. سەككىزىنچىسى ئۇممۇل مۇئمىنىن جۇۋەيرىيە بىنتى ھارىس رەزىياللاھۇ ئەنھا. توققۇزىنچىسى ئۇممۇ ھەبىبە، رەملە بىنتى ئەبى سۇفيان، ئەبۇ سۇفياننىڭ قىزى ئۇممۇ ھەبىبە رەزىياللاھۇ ئەنھا. يەنى ئۇممۇ ھەبىبە ئانىمىزنىڭكى ھەققىدىمۇ ئەڭ ئادەمنى تەسىرلەندۈرىدىغان بىر قىسسىسى، ئەبۇ سۇفيان مۇشۇ ئۇممۇ ھەبىبە ئانىمىزنىڭ دادىسى مەككىدىن مەدىنىگە سۈلھى قىلىش ھەققىدە بارغان ۋاقتىدا ھېچقايسى ساھابىلەر قارىغۇ بولمىغان، رەسۇلۇللاغا، رەسۇلۇللامۇ قارىمىغان، كۆرۈشمىگەن. شۇنىڭ بىلەن ھەتتاكى ئەبۇ سۇفيان ئۆزىنىڭكى قىزى ئۇممۇ ھەبىبە ئانىمىزنىڭ يېنىغا كىرگەندە، ئۇممۇ ھەبىبە ئانىمىز رەسۇلۇللا، ئەبۇ سۇفيان كېلىپ، شۇندا رەسۇلۇللا ئولتۇرىدىغان كۆپىدە ئولتۇرغۇلۇق قوپۇشى كۆپىنى تارتىپ ئېلىۋالغان. رەسۇل، سەن بۇنداق كاپىر تۇرۇپ، مېنىڭكى رەسۇلۇللا ئولتۇرىدىغان كۆپىدە ئولتۇرۇش ھەققىڭ يوق دەپ. رەسۇلۇللا ئۈچۈن ھەتتا ئۆزىنىڭ دادىسىغىمۇ يۈز خاتىرە قىلمايتتى. يەنى بۇ ئانىلىرىمىز شۇنداق ئۇلۇغ ئانىلىرىمىز ئىدى. 10-چىسى سەفىيە بىنتى ھۇيەي ئىبن ئەختاب. 11-چىسى مەيمۇنە بىنتى ھارىس رەزىياللاھۇ ئەنھۇ. مانا مۇشۇلار ھەممىسى بىزنىڭ ئۇمماھاتۇل مۇئمىنىن ئانىلىرىمىز. مۇشۇنىمۇ بىر بىلىپ قويۇش تېگىشلىك، ئەقىدەنىڭ ئىچىگە كىرگۈزسەك بولىدۇ. ئەمدى ئىمام ئەزەمنىكى مۇنۇ قەۋلىدە دەيدۇكى، ئىمام مەغنىساۋى رەھىمەھۇللا، وإذا أشكل على الإنسان، قاچانكى ئىنسانغا، يەنى مۇئمىن ئىنسانغا، ئىنسانغا دېگەندە مۇئمىن ئىنسان دېگەن. مۇئمىن ئىنسانغا شەيئۇن دېگەن يەنە بىر مەسئەلە، مىن دەقائىق دېگەن مىن مەسائىل ئىلمى تەۋھىد، يەنى ئىلمى تەۋھىد ۋە سىفات، تەۋھىد ۋە سۈپەت بىلىملىرىنىڭ مەسىلىلىرىدىن، ئىنچىكە مەسىلىلىرىدىن بىرەر مەسىلە مۈجمەل بولاپ قالسا، فإنه ينبغي له أي يجب عليه، ئۇنىڭغا شۇ ۋاجىپ بولىدۇكى، أن يعتقد في الحال ما هو الصواب عند الله، يەنى شۇ ھالەتتە ئاللا تائالانىڭ نەزىرىدىكى توغرا بولغان ھۆكۈمنى، توغرا بولغان ئېتىقادنى ئېتىقاد قىلىشى ۋاجىپ بولىدۇ. بأن يقول مەسەلەن، مۇندا، مەسىلەن، مۇندا دەپ. إن ما أراد الله منه حق واقع. يەنى مۇشۇ مەسىلىدىن ئاللا ئىرادە قىلغان نەرسە ھەقتۇر ۋە ۋاقىئتۇر، يۈز بەرگۈچىدۇر دېگەن. ياكى أو يقول، ياكى مۇنداق دەپ، مەسىلەن، اعتقدت ما هو الصواب عند الله تعالى. يەنى مەن ئاللا تائالانىڭ نەزىرىدە قايسى توغرا بولسا، بۇ مەسىلىدە شۇنى ئېتىقاد قىلىمەن دېيىشى ۋاجىپ. وهذا القدر يكفي. يەنى مۇشۇ قەدەر، مۇشۇچەك دېيىشى يەكفى، يېتىدۇ. قاچانغىچە؟ إلى أن يجد عالما. يەنى ئەقىدە بىلىمىدىن خەۋىرى بار، ئەقىدىدە كامالەتكە يەتكەن، تەۋھىد ۋە سۈپەت مەسىلىلىرىنى بىلىدىغان، ئەھلى سۈننەت ۋەل جامائەت توغرا، ھەقىقىي چوڭقۇر ئالىمنى تاپقانغا قەدەر. ئانا ئالىمنى تاپقان چاغدا فيسأله، ئۇنىڭدىن ئاشۇ مۈجمەل بولۇپ قالغان مەسىلىنى سورايدۇ. ولا يسعه دېگەن، أي لا يجوز له، ئۇنىڭغا بۇ تەلەپنى كېچىكتۈرۈش جائىز بولمايدۇ. يتأخر طلب ما أشكل عليه. ئۇنىڭغا مۈشكۈل بولۇپ قالغان بۇ تەلەپنى كېچىكتۈرۈش جائىز بولمايدۇ. بۇ ئىلمى تەۋھىدنىڭ ئىنچىكە بىلىملىرىدىن. وتأخير طلب العلم الذي هو فرض عليه. ئۇنىڭ گەدىنىگە پەرز بولغان ئىلىمنى كېچىكتۈرۈش جائىز بولمايدۇ. ئۇنىڭغا گەدىنىگە پەرز بولغان ئىلىم بولسا قالسا، علم الإيمان، ئىمان بىلىمى. وعلم ما يزول به الإيمان ويحصل به الكفر، يەنى ئىمان زايە بولۇپ كېتىدىغان نەرسىنىڭ ۋە كۇفر ھاسىل قىلىدىغان نەرسىنىڭ بىلىمى. قانداق قىلسا مۇئمىن بولىدۇ ئىنسان، قانداق قىلسا كاپىر بولۇپ كېتىدۇ، بۇنى بىلىش ضروريات الدين. ئىنساننى ئىسلامغا، ئىمانغا كىرگۈزىدىغان ۋە ئىماندىن چىقىرىۋېتىدىغان نەرسىلەرنى بىلىشى بۇ دىننىڭ زۆرۈر مەسىلىلىرىدىن. وعلم ما يكون به من معتقد أهل السنة والجماعة. ئەھلى سۈننەت ۋەل جامائەت ئېتىقادچى ئاممىسىدىن بولىدىغان ئىلىمنى بىلىشىمۇ ئەندى زۆرۈر. قال الله تعالى، ئاللا تائالا دەيدۇكى، فاعلم أنه لا إله إلا الله. سەن لا ئىلاھە ئىللاللاھنى بىلگىن. يەنى بىر ئاللاھتىن باشقا ئىلاھ يوق ئىكەنلىكىنى بىلگىن دېگەن گەپ، يەنى سەن تەۋھىد بىلىمىنى ئۆگەنگىن دېگەن گەپ. ئەقىدە بىلىمىنى ئۆگەنگىن، تەۋھىد بىلىمىنى ئۆگەنگىن دېگەن گەپ. وقال الله تعالى، ئاللا تائالا مۇنداق دەيدۇ، فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. ئەگەر بىلمىسەڭلار، بىلىدىغانلاردىن سوراڭلار دەيدۇ. يەنى بىلمىسە بىلىدىغانلاردىن سوراش كېرەك، ۋاجىپ. وقال رسول الله، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، طلب العلم فريضة على كل مسلم ومسلمة. ئىلىم تەلەپ قىلىش ھەر بىر مۇسۇلمان ئەر، مۇسۇلمان ئايالغا پەرزدۇر دەيدۇ. وقال عليه الصلاة والسلام، پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى مۇشۇ يەردىكى ئىلمى تەلەپ قىلىش دېگەن گەپ، يەنى مۇئمىن بولغان ئادەم ئۆزىنىڭ ئىمان بىلىمىنى تەلەپ قىلىش، پۇل، مەسىلەن، ئۇنىڭ كەينىدىن بالاغەتكە يەتكەندە تاھارەت بىلىمىنى، نېمە بىلىملىرىنى، نامازنىڭ بىلىملىرىنى، پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەبلىرىگىچە. ئۇنىڭ كەينىدىن پۇل مېلى نىسابىغا يەتسە زاكات بىلىملىرىنى، ئۇنىڭ كەينىدىن رامىزان كەلسە رامىزاننىڭ روزا بىلىملىرىنى، ئۇنىڭدىن كېيىن ھەج كەلسە ھەجنىڭ بىلىملىرىنى ئۆگىنىشى پەرز بولىدۇ. ئۇنىڭدىن بۇرۇن ئۆگىنىشى مۇستەھەب، ياخشى بولسىمۇ، ۋاقتى كەلگەندە شۇنى بىلىشى، جايىدا ئادا قىلىشنى بىلىشى نېمە؟ پەرز بولىدۇ، گەدەنگە پەرز ئەين بولىدۇ. وقال عليه الصلاة والسلام، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى، اطلبوا العلم ولو بالصين. يەنى سىلەر ئەگەرچەندە سىندا بولسىمۇ دېگەن گەپ، يەنى يىراق، بەئىد، ھەرقانچە يىراقتا بولسىمۇ ئىلىم تەلەپ قىلىڭلار دېدى. ئەمدى ما ھەدىسنىڭ بۇ زەئىپ ھەدىس ئەمدى. بۇنى بەزىلەر ئەسلى يوق دەيدۇ. لېكىن كەلتۈرۈپ قويۇپتۇ بۇ يەرگە ئەمدى. لېكىن مەنىسى توغرا ئەمدى. ھەرقانچە يىراق يەردە بىلىم بولسا، شۇ يەرگە بېرىپ ئېلىڭلار دېدى، شۇڭا تەلەپ قىلىپ بېرىش كېرەك. ئالىمنى ئىزدەپ بېرىش كېرەك دەيدۇ. ولا يعذر بالوقف فيه. يەنى بۇ مەسىلىدە توختاپ تۇرۇش بىلەن ئۆزرى قوبۇل قىلىنمايدۇ. يەنى لا يكون معذورا. ئۆزرىلىك بولمايدۇ توختاپ تۇرۇش بىلەن. ئۇنىڭغا ئېتىقاد مەسىلىلىرىدىن بىرەر مەسىلە مۈجمەللەپ قالسا، توختاپ تۇرۇش بىلەن ئۆزرى قوبۇل قىلىنمايدۇ. ويكفر إن وقف، ئەگەر توختاپ تۇرسا، كاپىر بولۇپ كېتىدۇ. بۇ مەسىلە ئۇنىڭغا مۈجمەللەپ قالغان مەسىلە توختاپ تۇرسا، إذا كان من ضروريات الدين، دىننىڭ زەرۇر مەسىلىلىرىدىن بولۇپ قالسا، ئەگەر مۇشۇنى بىلمىسە مۇئمىن بولمايدۇ، ئىمانى مۇكەممەللەشمەيدىغان مەسىلە بولۇپ قالسا. لأن التوقف في المؤمن به كفر. ئىمان ئېيتىش زۆرۈر بولغان مەسىلىلەرگە ئىمان ئېيتماي توختاپ تۇرۇش كۇفر، مەسىلەن. لأن التوقف يمنع التصديق، چۈنكى توختاپ تۇرۇش تەستىقنى توساپ قويىدۇ. وإذا قال، بىر ئادەم مۇنداق دېسە، آمنت بالله واعتقدت ما هو الحق عند الله تعالى يثبت به إيمانه الإجمالي. بىر ئادەم، مەن ئاللاھقا ئىمان ئېيتتىم ۋە ئاللا تائالانىڭ دەرگاھىدا، ئاللا تائالانىڭ نەزىرىدە ھەق بولغان نەرسىگە ھەممىنى ھەق دەپ ئېتىقاد قىلدىم دېسە، بۇنىڭ ئىجمالىي ئىمانى سابىت بولىدۇ. بىر ئادەم ھېچ بولمىسا مۇشۇ ئىمانى مۈجمەل بولسىمۇ ئېيتىۋېلىش كېرەك. يەنى مەن ئاللاھقا ئىمان ئېيتىمەن ۋە ئاللا تائالانىڭ دەرگاھىدا ھەق بولغان نەرسىنى ھەق دەپ ئېتىقاد قىلىمەن دەپ ئىجمالىي ئىمان ئېيتىش كېرەك. ھەققىدە بىر مۇسۇلمان. آمنت بالله وأعتقد ما هو الحق عند الله تعالى ياكى واعتقدت دەپ نېمە بىلەن دېيىش كېرەك بۇنى؟ ھېلىقى پېئىل مادى بىلەن. آمنت بالله واعتقدت ما هو الحق عند الله تعالى دەپ مۇنداق ئىمان ئېيتىش كېرەك. ئىمانى مۇجمەل. يثبت به إيمانه الإجمالي. بۇنىڭ بىلەن بۇنىڭ ئىجمالىي ئىمانى سابىت بولىدۇ. وخبر المعراج حق. مىئراج خەۋىرى ھەقتۇر. ومن رده، كىمكى مىئراج خەۋىرىنى رەت قىلسا، بۇ بىدئەتكەردە ئازغۇن بولىدۇ. يەنى من أنكر المعراج، كىمكى مىئراجنى ئىنكار قىلىدىكەن، إلى السماء، رەسۇلۇللانىڭ ئاسمانغا قىلغان مىئراجنى ئىنكار قىلىدىكەن، فهو مبتدع ضال، بۇ بىدئەتكەردە ئازغۇن بولىدۇ. لأن عروج رسول الله، چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنىڭ مۇبارەك بەدىنى بىلەن ئويغاقلىق ھالىتىدە ئاسمانغا ئۆرلىتىلگەنلىكى ثابت بالخبر المشهور، مەشھۇر خەۋەر بىلەن سابىتتۇر. وهو قريب من الخبر المتواتر في القوة. بۇ قۇۋۋەت جەھەتتە خەۋەر مۇتەۋاتىرغا يېقىن. قۇۋۋەت جەھەتتە خەۋەر مۇتەۋاتىرغا يېقىن. وفي كتاب الخلاصة، خۇلاسە دېگەن كىتابتا كەلگەنكى، ومن أنكر المعراج، كىمكى مىئراجغا ئىنكار قىلىدىكەن، ينظر، بۇنىڭغا قارىلىدۇ. إن أنكر الإسراء من مكة إلى بيت المقدس فهو كافر. ئەگەر بۇ مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە رەسۇلۇللانىڭ كېچىلىكتە سەيلە قىلىپ كېچىدە بارغانلىقىنى، بىر كېچىدە بارغانلىقىنى ئىنكار قىلسا، فهو كافر. بۇ كاپىر. چۈنكى ئاللا تائالا نېمىدە قۇرئان كەرىمدە، بسم الله الرحمن الرحيم، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى التي باركنا حوله دېدى. ئانداق دېگەندىكىن، إلى المسجد الأقصى الذي باركنا حوله. ئەمدى نەق ئايەت كەلگەنگە ئىنكار قىلسا، بۇ كاپىر. ئەمدى ولو أنكر المعراج من بيت المقدس لا يكفر. ئەگەر بىر ئادەم، لا يكفر. بىر ئادەم، مەيەردىكى يكفر دەپ قاپتۇ، مەيەردىكى لانى يېزىپ قويۇش كېرەك، مەيەردە لا بولۇش كېرەك. ئەگەر بەيتۇل مەقدىستىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاسمانغا ئۆرلەپ مىئراج قىلغىنىغا ئىنكار قىلسا، بۇ كاپىر بولمايدۇ. كاپىر دەپ بۇنىڭغا، كاپىر بولمايدۇ. لا يكفر. لأن الإسراء، چۈنكى مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە ئىسرا قىلىش ثبت بدليل قاطع من الكتاب. بۇ قۇرئان كەرىمدىن بولغان كەسكىن دەلىل بىلەن سابىت بولغان. ئاللا تائالا، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. يەنى ئۆزىنىڭ بەندىسىنى بىر كېچىدە مەسجىدىل ھارامدىن ئەتراپىنى ئەپ-چۆگىلىسىگە بەرىكەت بەرگەن مەسجىدىل ئەقساغا بىزنىڭ بىرلىك ۋە بارلىقىمىزغا دالالەت قىلغان ئايەتلىرىمىزنى كۆرسىتىشىمىز ئۈچۈن سەيلە قىلدۇرغان ئاللا، مەن ئاللا دەيدۇ ئاللا تائالا، يەنى بارلىق ئەيىب نۇقساندىن پاك مۇنەززەھتۇر دەيدۇ. إنه هو السميع البصير. ۋە ئاللا تائالا ھەقىقەتەنمۇ ئاڭلىغۇچى، كۆرگۈچى زاتتۇر. والمعراج، ئەمدى مۇشۇ ئايەت كەلگەنلىكى ئۈچۈن بۇنىڭغا ئىنكار قىلغان ئادەم كاپىر بولىدۇ. والمعراج من بيت المقدس، بەيتۇل مەقدىستىن، بەيتۇل مۇقەددەستىن مىئراج، ئاسمانغا ئۆرلەش، لم يثبت بدليل قاطع من الكتاب. قۇرئان كەرىمدىن بولغان كەسكىن دەلىل بىلەن سابىت بولمىدى. فيكون منكره مبتدعا ضالا، بەلكى مەشھۇر ھەدىسلەر بىلەن سابىت بولدى. بۇنى ئىنكار قىلغۇچى مۇبتەدىئ، بىدئەتكەردە ئازغۇن بولىدۇ. بۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇندا ھەممە يېڭىدىن پەيدا بولغان ئىش بىدئەتتۇر. ھەممە بىدئەتكەردە، ھەممە بىدئەت دوزاختىدۇر. ھەممە بىدئەت ئازغۇنلۇقتۇر. ھەممە ئازغۇنلۇق دوزاختىدۇر دەيدۇ. يەنى دېمەك، بۇنداق مىئراجغا ئىنكار قىلغان ئادەم، ئادەمنى دوزاخقا كىرگۈزىدىغان گۇناھنى قىلغان بولىدۇ، خۇدايىم ساقلىسۇن. قال مقاتل، يەنى مۇقاتىل ئىبن سۇلايمان، في تفسير قوله تعالى، ئاللا تائالانىڭ سبحان الذي أسرى بعبده ليلا دېگەن ئايىتىدە، كان ذلك الإسراء قبل الهجرة بسنة. يەنى بۇ ئىسرا، ئاشۇ ئىسرا ھىجرەتتىن بىر يىل بۇرۇن بولغان. رەسۇلۇللا مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشتىن بىر يىل بۇرۇن، يەنى 12-يىل ئەتراپىدا، 11، 12-يىللار ئەتراپىدا. قال رسول الله، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن ئىدىكى، يەنى 11، 12 دېگەن گېپى، يەنى نۇبۇۋۋەتنىڭ، ھە؟ ھىجرەتنىڭ ئەمەس، نۇبۇۋۋەتنىڭ 11، 12-يىلى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدە 13 يىل تۇرغان، مەدىنىدە 10 يىل تۇرغان. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدە 13 يىل تۇرغان دېگىنىمىز، يەنى پەيغەمبەرلىك كەپ بولغاندىن كېيىن. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى: بينا أنا في المسجد، مەن بىر چاغدا مەسجىدىل ھارامدا تۇرۇۋاتسام، في الحجر، يەنى ھىجر دېگەن گەپ ھىجر ئىسمائىل، يەنى ھەتىم شېرىپنىڭ ئىچىدە تۇرۇۋاتسام، عند البيت، بەيت، كەبىنىڭ قېشىدا، بين النائم واليقظان، يەنى ئۇيقۇ بىلەن، ئۇخلىغۇچى بىلەن ئويغاقنىڭ ئارىسىدا، ئۇيقۇ بىلەن ئويغاقنىڭ ئارىسىدا تۇرۇپ، چالا ئۇيقۇدا تۇرۇۋاتسام، إذ أتاني جبريل، تۇيۇقسىز، ئۇشتۇمتۇت مېنىڭ قېشىمغا جىبرىل ئەلەيھىسسالام كەلدى، بالبراق، جىبرىل ئەلەيھىسسالام بىر بۇراقنى ئېلىپ كەلدى. وهو دابة أبيض. بۇراق دېگەن ئۆزى ئاق بىر جانىۋار بۇ، ئاق بىر جانىۋار. طويل، ئۆزى ئېگىز، فوق الحمار، ئېشەكتىن ئېگىزرەك، ودون البغل، قېچىردىن پاكارراق. يقع حافره عند منتهى طرفه. يەنى بۇنىڭ تۇۋىقى، پاچىقى، قەدىمى، تۇۋىقى كۆزى يەتكەن يەرگە چۈشىدىغان. فركبته، مەن ئۇنىڭغا مىندىم. بۇراققا مىندىم. حتى، تاكى مەن بەيتۇل مۇقەددەسكە كەلدىم. فربطتها، مەن بۇ بۇراقنى پەيغەمبەرلەر ئۇلاغلىرىنى باغلاپ قويىدىغان ھالقىغا باغلىدىم. قال، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى: ثم دخلت المسجد، ئاندىن كېيىن مەسچىتكە كىرىپ، ثم دخلت المسجد فصليت فيه ركعتين. ئاندىن مەسچىتكە كىردىم-دە، مەسچىتتە ئىككى رەكەت ناماز ئوقۇدۇم. ثم، ئاندىن كېيىن، خرجت، مەسچىتتە ناماز ئوقۇپ بولاپ چىقتىم. فجاءني جبريل. ئارقىدىنلا مېنىڭ قېشىمغا جىبرىئىل ئەلەيھىسسالام كېلىپ، بىر قاچىنى، بىر ھاراقتىن بولغان بىر قاچىنى ۋە سۈتتىن بولغان بىر قاچىنى ئېلىپ كەلدى. فاخترت اللبن، مەن سۈتنى ئىختىيار قىلدىم، سۈتنى تاللىدىم. فقال جبريل، جىبرىئىل ئەلەيھىسسالام مۇنداق دېدى: اخترت الفطرة، سەن ئىسلامنى تاللىدىڭ، ئىسلام پىترىسىنى تاللىدىڭ دېدى. ثم عرج بنا إلى السماء، ئاندىن كېيىن بىزنى ئاسمانغا ئۆرلىتىلدى. ھەدىسنىڭ ئاخىرىغىچە مۇشۇ مىراج ۋەقەلىكى. شۇ وخرج، ئەمدى خوش. مۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭ ھەممىگە نېمە؟ ئەقىدىنىڭ بابىدا ئەمدى. ئىنساننى سۈننەتتىن چىقىرىپ، بىدئەتكە چىقىرغان نەرسە ھەممىسى ئەقىدىنىڭ نېمىسىگە كىرىدۇ. ئاندىن سۈننەت، مانا قىلسىڭىز ئەھلى سۈننەت بولىسىز، مانا قىلسىڭىز ئەھلى بىدئەت بولىسىز دەيدىغان مەسىلىنىڭ ھەممىسى نېمە كىرىدۇ؟ ئەقىدىنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ. وخروج الدجال، دەججالنىڭ چىقىشى، يەجۈج مەجۈجنىڭ چىقىشى ۋە كۈننىڭ غەربتىن، قۇياشنىڭ غەربىدىن چىقىشى، ئەيسا ئەلەيھىسسالامنىڭ ئاسماندىن چۈشۈشى، قىيامەتنىڭ قالغان ئالامەتلىرى سەھىھ خەۋەرلەر كەلگىنىگە ئاساسەن ھەممىسى ھەقتۇر، بولغۇچىدۇر. ئىمام مەغنىساۋى رەھىمەھۇللا دەيدۇكى، ھۇدەيبەت ئىبنى ئۇسەيد ئەل غىفارى رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت، ئۇ زات مۇنداق دەيدۇ: طلع النبي صلى الله عليه وسلم، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە چىقتى، ونحن نتذاكر، بىز مۇزاكىرە قىلىشىۋاتاتتۇق. فقال، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى: ما تذاكرون؟ ياكى ما تذاكرون؟ نېمىنى مۇزاكىرە قىلىۋاتىسىلەر دېدى. قالوا، ئۇلار دېدىلەركى، نذاكر الساعة، بىز قىيامەتنى مۇزاكىرە قىلىۋاتىمىز دېسەك، قال، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى: مۇزاكىرە قىلىش دېگەن گەپ، مېنىڭ گېپىنى قىلىۋاتىمىز دېگەن گەپ. إنها لن تقوم حتى تروا قبلها عشر آيات. شۈبھىسىزكى، بۇ قىيامەت، سىلەر قىيامەتتىن بۇرۇن 10 ئالامەت، 10 خىل ئالامەتنى كۆرمىگۈچە قىيامەت قايىم بولمايدۇ، قىيامەت بەرپا بولمايدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ 10 خىل ئالامەتتىن دەججالنى تىلغا ئالدى، دۇخان دېگەن بىر ئالەمنى تۈتەك قاپلاپ كېتىش ۋەقەسىنى تىلغا ئالدى ۋە داببە دېگەن گەپ بىر غەلىتە مەخلۇق، يەنى يەر مەخلۇقى، داببەتۇل ئەرد، يەنى بىر خىل يەر مەخلۇقىنى تىلغا ئالدى. ۋە تۇلۇئەش شەمس مىن مەغرىبىھا، كۈننىڭ غەربىدىن چىقىدىغانلىقىنى تىلغا ئالدى، كۈننىڭ مەغرىبتىن چىقىدىغانلىقىنى. ۋە نۇزۇلى ئەيسا ئىبنى مەريەم، ئەيسا ئىبنى مەريەم ئەلەيھىسسالامنىڭ ئاسماندىن چۈشىدىغانلىقىنى تىلغا ئالدى، يەجۈج مەجۈجنى تىلغا ئالدى. ۋە سالاسەتە خۇسۇف، ئۈچ قېتىم يەر يۇتۇشنى تىلغا ئالدى. بىرى خەسفۇن مەشرىق، مەشرىقتىكى يەر يۇتۇش، يەنە بىرى مەغرىبتىكى يەر يۇتۇش، يەنە بىرى ئەرەب ئاراللىرىدىكى يەر يۇتۇش. يەنى ئۈچ قېتىم يەر يۇتۇشنى تىلغا ئالدى. ۋە ئاخىرۇ زالىك، ئۇنىڭ ئەڭ ئاخىرىدا بىر ئوت، تەخرۇجۇ مىنەل يەمەن، يەمەندىن چىقىپ، كىشىلەر، ئىنسانلارنى ئۇلارنىڭ مەھشىرىگە ھەيدەيدىغان بىر ئوتنى تىلغا ئالدى. دېمەك، مۇشۇنىڭ ھەممىسى 10 خىل نېمىنى بىرنى تىلغا ئالغان بولدى. كەزا فىل مەسابىھ. مەسابىھتا، مەسابىھ سۈننەتتە شۇنداق كەلگەن. ئەمدى، ۋاللاھۇ تائالا يەھدى مەن يەشائۇ ئىلا سىراتىن مۇستەقىم. ئاللا تائالا خالىغان كىشىنى توغرا يولغا ھىدايەت قىلىدۇ. يەنى، ئەي يۇۋەففىقۇ ۋە يۇسبىتۇ ئەلا ئېتىقادىن سەھىھىن ۋە ئەمەلىن سالىھىن مەن تەئەللەقەت مەشىئەتۇھۇل ئەزەلىيە فىل ئەزەلى بىھىدايەتىھى. يەنى ئاللا تائالا ئەزەلدە ئاللا تائالانىڭ ئەزەلىي خاھىشى باغلانغان كىشىنى توغرا ئېتىقادقا ۋە سالىھ ئەمەلگە تەۋفىق، مۇۋەپپەق قىلىدۇ ۋە شۇنىڭ ئۈستىدە توغرا ئېتىقاد بىلەن سالىھ ئەمەلنىڭ ئۈستىدە مۇستەھكەم قىلىدۇ. بىھىدايەتىھى دېگەن ئاللا تائالا ئۆزى ئۇنىڭغا ھىدايەت بېرىشى بىلەن. قەۋلۇل ئىمامىل ئەزەم. ئىمام ئەزەم ئەبى ھەنىفە رەھىمەھۇللانىڭ ۋاللاھۇ يەھدى مەن يەشائۇ ئىلا سىراتىن مۇستەقىم دېگەن قەۋلى، كەئەننەھۇ قال، يەنى كىتابىدا مۇشۇنداق ئاخىرلاشتۇرغانلىقى بىزگە خۇددى ئىمام ئەزەم مۇنداق دېگەندەك تۇرۇۋاتىدۇ. فما علينا إلا البلاغ. بىز پەقەتلا يەتكۈزەلەيمىز. بىزنىڭ مەسئۇلىيىتىمىز پەقەتلا يەتكۈزۈپ قويۇش. والله يهدي من يشاء إلى صراط مستقيم. ئاللا خالىغان بەندىسىنى توغرا يولغا كوكۇلا چېچىدىن تۇتۇپ سالىدۇ. اللهم يا هادي المهتدين. ئەي ئاللا، ئەي ھىدايەت تاپقۇچىلارغا ھىدايەت بەرگۈچى زات. اهدنا إلى الصراط المستقيم. بىزنى توغرا يولغا ھىدايەت قىلغىن. بىزنى كوكۇلا چاچلىرىمىزدىن تۇتۇپ توغرا يولغا سەپ قويغىن. توغرا يولدا مېڭىشقا، توغرا ئېتىقاد قىلىشقا، توغرا يولدا مېڭىشقا، سالىھ ئەمەللەرنى قىلىشقا ئۆزۈڭ مۇۋەپپەق قىلغىن. ئۆزۈڭنىڭ پەزلى، ئېھسانى، ھەممىگە ئام بولغان پەزلى، ئېھسانىڭ بىلەن، يا ھەلىم، گۇناھ مەسىيەت قىلغان كىشىنى ئازابلىغىلى ئالدىرىمايدىغان مۇلايىم زات، ئەي ئاللاھىم، ئۆزۈڭ بىزگە ھىدايەت قىلساڭ. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى جميع الأنبياء والمرسلين، والحمد لله رب العالمين. تم الشرح المبارك بحمد الله وعونه وحسن توفيقه. ئاللا تائالاغا ھەمدۇ سانالار بولسۇن. ئاللا تائالاغا ھەمدە بولۇش بىلەن، ئېيتىش بىلەن، ئاللا تائالانىڭ ياردىمى ۋە تەۋپىق بېرىشى بىلەن بۇ مۇبارەك كىتابنىڭ شەرھى تاماملاندى. ئەلھەمدۇلىللا. مانا بىزنىڭكى شەرھىمىزمۇ، يەنى شەرھ فىقھىل ئەكبەر دېگەن كىتاب مۇشۇ يەردە تاماملاندى. ئاللا تائالا بىزگە مۇشۇ كىتابنىڭ ھۆرمىتىدىن، مۇشۇ كىتابنىڭ ھۆرمىتىدىن بىزنى ئەھلى سۈننەت ۋەل جامائەت ئەقىدىسىگە تارتىپ ئەكەپ بەرسۇن. بىز، ئاللا تائالا ئەقىدىمىزنى ئۆزى توغرا دەپ بىلگەن ئەقىدە ئۈستىدە مۇستەھكەم قىلسۇن ۋە مۇشۇ ئەقىدە بويىچە بىزنى ئۆلۈپ كەتكىلى نېسىپ قىلسۇن. مۇشۇ ئەقىدە بىلەن ياشاپ، مۇشۇ ئەقىدە بىلەن ئۆلۈپ كەتكىلى نېسىپ قىلسۇن. يا رەببەل ئالەمىن. خۇدايىم، بىزگە مەنپەئەتلىك ئىلىم ئاتا قىلسۇن، يا رەببەل ئالەمىن. خۇدايىم، مۇشۇ كىتابنىڭ مۇسەننىفى ئىمامى ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللاغا ئۆزلىرى رەھمەت قىلسىلا، يا رەببەل ئالەمىن. ئۆزلىرى رەھمەتلىرىنى كەڭ، قەبرىلەرگە رەھمەت يامغۇرلىرىنى تۆكۈۋەتسىلە. قەبرىلىرىنى جەننەتنىڭ باغچىلىرىغا ئايلاندۇرۇۋەتسىلە. قەبرىلىرىنى كۆز يېتىم مىقدارى ئۇزۇن قىلىۋەتسىلە. خۇدايىم، مۇشۇ ئەمىلىمىزنىڭ ساۋابلىرىنى ھەممىنى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللاغا ئاتىدۇق. ۋە مۇشۇ شەرھىنى قىلغان ئىمام مەغنى ساۋى رەھىمەھۇللاغا ئاتىدۇق. شۇ زات ئىمام مەغنى ساۋىنىڭ گۇناھلىرىنى مەغپىرەت قىلسىلا، دەرىجىسىنى بەلەن قىلسىلا، يا رەببەل ئالەمىن. مۇشۇ قىلغان ئەمەللىرىنى قوبۇل قىلسىلا، يا رەببەل ئالەمىن، مېھرىبان خۇدايىم. بىزلەرنىمۇ شۇلارنىڭ ئىلمىدىن مەنپەئەتلەنگىلى، شۇنىڭ بەرىكەتلىرىدىن بىزنىمۇ توغرا يول تاپقىلى، بىزگىمۇ خۇدايىم بۇ ئاخىرەتتىكى دەرىجىمىزنى بەلەن قىلسىلا، بۇ دۇنيا ئاخىرەتتىكى دەرىجىمىزنى بەلەن قىلسىلا، كۇكۇرىچىمىزنى توغرا يول، توغرا ئەقىدە ئۈستىدە مۇستەھكەم قىلسىلا، يا رەببەل ئالەمىن. ئەمدى بىزنىڭكى ما كىتابتىن كېيىن باشلايدىغان كىتابىمىز، ئاللا خالىسا، ئىنشائاللا، ئىنشائاللا، بەدىئۇل ئەمالىنىڭ شەرھى. بەدىئۇل ئەمالىنىڭكى موللا ئەلى قارىنىڭ شەرھى بولۇش مۇمكىن، ئىنشائاللا. ئىنشائاللا، ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.